په دری کې یو متل دی وایي کابل بې زر باشد خو بې برف نباشد. دغه نن له خیر سره په کابل ښار کې واوره هم وورېدله. موږ باید د الله جل جلاله ډېر شکر ادا کړو ځکه چې د واوره باران د الله پاک ډېر یو لوی نعمت دی. بگو فکر. یک روز تار سوزن جنگ کرده بود. سوزن بر تار گفته بود والا که دیگه بانده کنیم داری. راست الیاس تو بیا استاد وارث نه پوښتنه وکړه کومه فکایی یا مقاله موږ ته لري؟ یک فکایی، یک مقاله، یک شعر. یک فکایی بر شما میگم. میگه یک لغمانی رفته بود در حج. میگه این شیطان هم بسیار محکم میزه. میگه این شیطان گفته سر خود بالا کرده و بچه خاله حالت هم مرا میزنی. بسیار زیاد تشکر. تو وایا تو کده که مقاله خر بسکی روان و گوهره جیک زمکه و عمر بیا دګه صفاته یو ټوکه خو موږ ته ووایه یو شعر ووایه. یو خر روان یو خر روان دوره ولیده سو دایسته ته راسه موږ ته یو شعر یا یو مقاله ووایه. ما یو مقاله راوړې ده. یو 3 نفر اول یو جسی ول یو ویلی ما زوی په دوشنبه پیدا سوی، بل ویلی ما سه شنبه، بل ویلی ښځه څوشنبه، بل ویلی ما جمعه وایه، بل ورته اخیسته کړې وایي جمعې خو رخصتي. ایاز زمستان چند ماست؟ سیمه. کدام؟ قوس جدید دلو هود. قوس جدید دلو هود. کدام ماهیش خوشت میاد؟ دلو. بخاطر دلو برفی باره. تشکر. عبدالمطلب. چقدر خوش هستی برای برف؟ بسیار خوش هستی. یک چند سوال از پیش میکنم جدید خاص. یک سال چند ماست؟ یک سال 12 ماه. چند فصل است؟ 3 فصل. 3 فصل؟ 14 هست. 4 فصل. کدام فصلش بسیار خوشت میاد؟ همین زمستان چند فصل است؟ چند ماه داره؟ 4 ماه. چند ماه داره؟ 3 ماه. کدام؟ همین جدید دلو هود. کدام ماهش بسیار خوشت میاد؟ همین هود. یکی دلو یکی جدید دلو خوشت میاد. چی علت داره که ماه دو ماه خوشت میاد؟ برف باران. برای برف بسیار خوش هستی. این فایده برف برای ما بیان کن. برف چی فایده داره؟ بسیار فایده زیاد داره. یکیشو بگو. همین هر چیز هر میکروب از این چیزا. او احتیاط از برف باران چیزا از میکروب از مرضا گم میشه. هوا آلوده بسیار زیاد تشکر. یک شعر مقاله یا فکایی چیزی داری که بر ما بگی؟ نه. یک کوشش خوب کن. یک فکایی خوب بگو. یک فکایی نداری یاد؟ خیلی خنده کسونه کم ده. از برنامه لذت بردین؟ خوشتان آمد؟ بخیر. نوم دې چی ده؟ صفت. واره ته خوشاله؟ څومره ورته خوشاله؟ ډېر. واره دې وخوړله که واره جنګي دې وکړله؟ واره جنګي دې وکړله. قدرمن لیدونکو دلته ماشومان راغلي دي له واوره کې یخمالک اخلي، له واورې نه لذت وړي. دوی سره به لنډې مرکې ول موږ سره پاتې سئ. بیا سلام علیکم. نامک چیست؟ اجمال. بسیار خوب. چقدر خوش هستی که امروز برف باریده؟ بسیار خوش هستم. فایده برف برای ما بیان چی فایده داره؟ ماچه. خبر نداری که چی فایده برف داره؟ نه. برف خوردی یا برف جنگی کردی؟ نه برف خوردم. خوردن این برف فایده داره یا ضرر داره؟ ضرر داره. به خاطر چی ضرر داره؟ به خاطر که مریض میشیم. کل هوای خراب و دیدا پایان آمده و ضرر داره. برف دیگه که برید بخیر باز میخوری یعنی؟ بربازی کردی. خوردن این برف فایده داره؟ نه. چرا؟ مریض میشی. به خاطر که دیگه برف برید باز بخیر میخوری یعنی؟ تشکر، زنده باشی. قدرمن لیدونکو ته څو نور ګلاني ماشومان دي هم دوی نه به هم پوښتنه وکړو. بیا سلام
نامه کی چیست؟ صبور. صبور جان مکتب میری؟ آه. صنف چند هستی؟ 3. صنف 3. امروز چقدر خوش هستی که برف باریده؟ زیاد خوش هستی. فایده برف بر ما بگو چی فایده داره؟ فایده نداره. برف بباره فایده نداره یا فایده داره؟ دمستی فایده داره دیگه. خب تشکر. با. مصطفی جان چقدر خوش هستی که امروز برف باریده؟ خوش است بسیار. بسیار زیاد خوش هستی. مکتب میری؟ آه. صنف چند هستی؟ 6 میشم. صنف 6 میشی. برف چی فایده داره برف فایده داره که خشکسالی نمیاره. جزا میوه خشک میکنه. میکروبار از بین میبره. میکروبار از بین میبره. آفرین. مدرسه هم میری؟ آه. در مدرسه چی میخوانی؟ قرآن شریف. قرآن شریف. آیا سورت قرآن شریف برای ما خوانده میدانی؟ آه. سوره؟ آه. سوره چی؟ الحمدلله قل ولا را برای ما بخوانی. آه. بخوان تو. أعوذ بالله من الشيطان پیش بیا، الرجيم کمک بسم پیش بیا. الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين ماشاءالله، الرحمن آفرین. الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. آفرین مرا دستکت خیر ببین. زکتان برای ما یک مالک بخورین. اونیسه. صبر کن. اونیسه. اجمل بیاید دفعه دگام. قدرمنو کو ګورې ماشومان ډیر زیات خوشاله دي لور د یخمالک نه لور وزنه ډیر خوان داخلي اجمل ته بیاید دفعه دگام. یخمالک چطور است مزه میته؟ آه. کم یا زیاد؟ زیاد. بسیار زیاد مزه میته. کامیاب باشی خداحافظت مرا دستکت. بیاین باکل نپالی ما جمع شوین. بیاین تا مستاش راست ما رسیسا. بیاین تا مستاش بابر دی. یا تستا چی دیره دی. دریگه. تو دادلی. از برنامه ما لذت بردین؟ بله. دگام خوش هستین که برف بباره؟ بله. قدرمنو کو دا واز موږ د نن ورځې خبرونو تر بیا د خدای په مندستای ته نشور بتین کولته.